فغیبا دا قرآن اور باندې گوادا دے سپارے قرآن دے اللہ محبوب پشان فضلت پا اخلاق و پا کردار باندے گوادا چا اللہ محبوب صلی اللہ علیہ وسلم وندے بشر نمخش پیدا سلائی دا انا بطر قیامت اپوے پیدا سی اللہ محبوب صلی اللہ علیہ وسلم ہر شچ شفا دا اللہ محبوب صلی اللہ علیہ وسلم ہر شچ کمال دا خود افسوس خبر ادا دا بغی کسان رئی تا ما ہوندے بشرو تا ما ہوندے وی انسانو تا ما ہوندے وی ودن کریو تا ما ہوندے خرار شاک کولائے حالانکہ قرآن نا خبر دا خلق حدیث نا خبر دی اللہ محبوب صلی اللہ علیہ وسلم فرمائی نبی علیہ السلام فرمائی اے جماع صحابہ اے جماع امتیانو چکم زوینو آتاسو نوینو چکم ز ارو آتاسو نہ ارو اے جماع صحابہ پورتا اسمان آوازونا کے شرشرات ہے آدتا حق تا چدائے آوازو کی والش فرشتے اسمان سے دورا زیادہ دی کہ اسمان آواز اورلان دے گئے چرچراک ہے آواز اورلان دے گئے نبی علیہ السلام فرمائی چلورو گتورا پا اسمان سے جائے نستا کہ آلتا فرشتے سجدن دا لگاو لے چلورو گتورا اللہ محبوب فرمائی اے دماغ امتیانو شکم زوینا آتا سنوینو چکم ز ارو آتاسو نارو اللہ محبوب پمزکے باندے خبرہ دے اسمان کے اللہ محبوب پمزکے باندے ولی اسمان او اسمان چکم آواز کے اللہ محبوب فرمائے ز آواز ارو او چلو وجنا آواز کے اور وجہ دادا چی فرشتے ذاتی دی پو چلور گتور اسمان چی جائے نستا نبی علیہ السلام فرمائی چلور گتور اسمان چی جائے نستا بس دعوت شوق نسی گولا ہے چھت گورا پچھت بان شوق کدی پس بشارات چی ویلے لستی لا دو لستی نبی علیہ السلام فرمائی آسمان چی چلور گتور جائے نستا چی ایتا فرشتو سے دنگ لگولے اتوائی ماغند بشرو تا ماغند انسانو نبی علیہ السلام فرمائی ایکم مثلی تاسو چه چوک ماغند دا چوک ماغند کے دا ایسی ماغند تاسو چوک نسی کے دا ہے 12 ربیع الاول پورجی باندے دولسن میسج اجکر اللہ محبوب صلی اللہ علیہ وسلم دے دنیا دا تشریف راوڑا اللہ کریم ہغا ظلمتنا اغا کفر ناجائز کارونا چا جاہلیت زمانے چلا کے اغا اللہ کریم رکھڑو اللہ پاک بالمحبوب صلی اللہ علیہ وسلم تا بے شان وردہ بے کمال وردہ من قسم خبری کی لیوائی تا ما غند بشر دا تا ما غند وائی انسان دا اللہ کریم اللہ محبوب کم کمال ورکڑا دا کم عظمت ورکڑا دا اور نبی علیہ السلام حدیث مبارک تا خیبر پورجی باندے حضرت علی رضی اللہ تعالی عنہ پستر کے باندے درس لائے خیبر پورجی ستر کے باندے درس لائے اور دا سے درس لائے اور باندے چھ بچے ناقرار اسلائے بے چین اسلائے بچے اللہ محبوب صلی اللہ علیہ وسلم خپل توک مبارک حضرت علی رضی اللہ تعالیٰ پستر کے باندے ورم شلائے فرمائے اللہ کریم فوراً شفا ورکڑا تو آئے ماغن دے انسانو اللہ محبوب صلی اللہ علیہ وسلم توک مبارک چھے اللہ دو کمال اشاہدہ حدیثان دے باندے تسان کو حدیثان دی شمار نبارہ حدیثان دی کہ اللہ محبوب صلی اللہ علیہ وسلم لاس کمالات اللہ محبوب سترگو کمالات اللہ محبوب دے وجو کمالات اللہ محبوب دے شو کمالات
اللہ محبوب دے حسن کمالات دے اخلاق کمالات دے کردار و کمالات اگر باندې کتابونه ډکتی اگر باندې تفسیران لیکل دي قرآن باندې گوادا او تبا وای ما غوندو دا څه شوق نه وای چې فرعون ما غوندو لا د فرعون غوندو لا ز ابو جهل غوندو ولا هغه انسان و زه انسان دا شوق نه وای او کتاو ته ویل شي فرعون غوندو دا خبره بده مشني لا ته ابو جهل غوندو ځکه چې هغه انسان او ته انسان هغه دوسترګه تا دوسترګه هغه دوب شي تا دوب شي خدا نسبت بیا بد مشني دا نسبت د دوتا عیب شکاری خدا عیب نو تشکاری خپل جان نبی سره برابر وای ما غوندو ما غوندو انسانو اللہ کے نبی علیہ السلام فرمائی ایکم مثلی تاسو شوق ما غوندو مخت حدیث مبارک تا ٹیم کام دا مسلم شریف تا او صحابی رضی اللہ تعالی عنہ لا سے سجدائے درد کولا سجدائے حدیث مبارک اردہ مختصر بیانو او صحابی علیہ نبی علیہ السلام خدا یا رسول اللہ لاف نو سجدائے سوجی دیر زیاد نبی کریم صلی اللہ علیہ وسلم خپل توک مبارک پاک سوجولی جبان دے ورچیس لائے آ صحابی فرمائی دا سے ٹکس لائے لگا چوکا سجد لائے نہیں دا سے اللہ کریم چکم دا لاس میں ٹکڑائے سوجی ورچ لائے درد ورچ لائے لگا چوکا سجد لائے نہیں مسلم شریف تا بل حدیث مبارک تا حضرت فویق رضی اللہ تعالی عنہ یا صحابی رسول اللہ فرمائی دو سترگو نظر لائے رینس لائے نظر کار پیش لائے رالا اللہ محبوب فاتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سترگو نظر میں لائے رہے دید میں ارکس لائے یا رسول اللہ کرمو کا نبی علیہ السلام تو فرمائی اے دماغ صحابی ارنز دو صاحب فرمائی نبی علیہ السلام خپل توک مبارک ما پا اغسطر مبارک تیر کرائی فرمائی ما دے اللہ پا ذات کا سمین چاہ شرنگا ماوال اول دید کے دائے اغنہ میں زیادہ دید بے اخلاص لائے دے اللہ محبوب توک مبارک صرف کمال لا تو آئے ماغن دے انسان ہو اللہ محبوب صلی اللہ علیہ وسلم یہ ویشتو مبارک سے اللہ دورا کمال اشادہ چپا غیبان سینکڑوں احادیث موجود دی صرف توک مبارک بند اللہ پاک بے شمار حادثات سکندی کتابوں سے موجود دی حضرت بشیر بن اقربہ رضی اللہ تعالی عنہ دا صحابی رسول دا فرمائی دخ صحابی زبان سے لکنت رالائے زبان بے آوتائے صحیح بے غدائے مسلائے تلفظ بے صحیح مسلائے دا کولائے نبی کریم صلی اللہ علیہ وسلم بے برگاہ سے حضر فلائے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما زبان کار نکائے زبان میں اشنی صحیح سے غدائے نسو نبی علیہ السلام فرمائی حدیث مبارک دا مصنف ابن ابی شیبہ سے دا حدیث مبارک موجود دا نبی علیہ السلام خپل توک مبارک شکم دا آغای تلا زبر باسا پزب و شیش لائے فرمائی شکل آغا توک مبارک پزب بانے ورد اولائے فرمائی دا سے اللہ کریم شفا ورکڑا چا آغا لکنت آغا شا زبب عاشم تا آغا بیماری اللہ پاک بالکل ختم کرا